تو درهبات پولین دیوان مرداره چارو کو گوشدارو کم ہر کجائے وشو سلامت باتے وجہ علی جمعہ زامرانی و مرچی میں مہمان کے دیوانہ و دعوت داتا وجہ میرجان میر ماتراوتی گندونین دیوان تہا وشت کنا دل جولان کیا انچو کہ تیسرا ماں سوشل میڈیا تو کا تی اکثر دیس تو بعض ہیں جس تو پتہ چرند مارا معلوم بود کہ یہ کسانی نوجوان کہیں کہ بعض جگہ کتابانی تو کا نشتہ وہ چیزی مردم وانی نگاہیں گوڑا ماں ایگا پو حبرارا نہ سمجھتگت تو گیشتری معلوم داری واسطہ گوڑا ماغوں واجہ عبدالوہاب دامنیہ حال وال کو ترندہ وانا معلوم بود کہ یہ میں کسان سالیں مرجان میرند کے وتی ہندو دمگانی تو کا نشتہ وہ بلوچی زبان بنداتی کلاس مردمانہ تعلیم دے گا انتظام وانے نگائیں اور مرچی مارا یک سوشل میڈیا تو کا یک پوسٹ رسے کیا یہ سرا بلوچی زبانہ لکھوکت کی بلوچی وانگو نویسک منا یہ درد نہیں کہ من میرا منی چوک چورو بند بلکہ منا ہمیں دردن کہ من پر بلوچی زبانہ ہچ نکوت وہ جالا وقتی کے واٹس اپ نمبر ما چارے تو واجہ مرجان میرے مارا نمبر مل لیت تو ما ہمیں درگتا سوچت کہ مرچی چیا ماغوں واجہ منندنو یک گپ پترانی و بزن یک گلگدار و دیوانی مکنے اور ہمیں گپانی وجہ چی ما واجہ را پٹ لوٹ کو تو آمادہ کو کیا ہوتی دیوان تو کا گون شما چیزی گپ پتران کنے امید ہے کہ واجہ کتگیں کر دو کارانی پدا مارا شمارا لما چیزی معلوم داری مل لیتے ہیں تو مارا ہم وتی بلوچ ہر پردیرہ ہمیں کار کنے گیا کہ انچو واجہ مرجان میرا کو تگن تو وتی قوم و دمگ تو کا مردمانہ پیش داشتگم وہ امید ہے کہ واجہ وشیں رب پترانا ماگو چمانو کارن و ساڑی بیں او شمارا ما واجہ اما کتگی کارانی بابتا چیزی سرپدی دیں مرجا میر مادراوتی دیوان گندونند تو کا وشت کریں انچو کے دو دے پدا میں دیوان تو کا مالوٹن کے توتی کسانی پجاری سرا چمشان کے بلے سلام درود مڑہ داریں بیل و براہندگان و واجہیں سرکماش و استاد و شرف مند و عارفیں باس کو بہڑا ہر کجایت سلامت و گرہ و وش و ڈاڈ و تیار باتت مجھتی وشیانی تہا ببادت من اس کے گوشما گپایا بعض وشالاں چگلا بال درا اور تک کے مرچی منی وڑگیں کسانے مردم یا گو واسکارانی ہمترانی یہ نصیب بھی تک جی واجہ بلوچ جہد زبان جہد لوٹت کجا من جہد کنا کجام پڑا کجام کھنڈ حالی گند شما ہم یک مزنے جہد کنگت کے ای اثراتاں ای گپاں ای دیوانا ٹہنگے تو مردمانے کارو قصہ و کارستاں ایک جگہ مچ کنگت مرچی واٹس اپ میں بلوچ راج واسطہ یک چراغیں اگاں 200 سال پیش ماں وتی چاگر دے بچاریں البت ماں چو اگا وڑ کار مرز کنے وڑا بزانے شرن ست نفی ہستیں منا ترا منی تی راجہ رادیو نیست منی تی راجہ وانک جا نیست منی تی راجہ دگی حساب کتاب نیست ہمیں واٹس اپا بعض کمک زیرت بعض سیت زیرت تو پرچہ کہ 200 سال پیش مرچی مگندیں اشیا سوشل میڈیا یا مارا بعض کمک کو تو گو میں راہانی ڈنگر دار دیر کنک بیتگنت سلامت و صوبین بات ہے شمی جہد سطح کرزت انشاءاللہ پا بلوچو بلوچیا بدمان بات ہے
پہل کنت کے منی وانکوم زابر نہیں تمشکا اگر تواری سر نیت مچ شما پہلی لوٹا سلامت ہو سوگن بات سلامت بات ہے واجہ بلوچ ایشو میں محلنت کے میں بڑے کنزاں تو بیزانہ کی شما پٹ پاس کو تو گو در گیتا اگر نا شما وطارا وط در گیتا شما وطی جن پجا ورتاگ ہر کس دگر شوازا وطار شوازک لوٹی تو خدا شوازام وطی جن شواز کنگ لوٹی راج شواز ہم وطی جن دے شواز کنگ اجدری و ضروری ہیں اشتل و اشنام بات ہے واجہ بلوچ شمیر سلامت بات من شمک استر میر جان منی پنام میر دشتیاریا یا کوچے کی نامی کنا گزانی چون آیا یک دو میتے گئیں ای گزانے کے من نندو کا میران بازار میران منی وتی پیرو کن تو منی کسانی نام ہم میران بیتا ہمیں نام آئی میتا کہ کچھ ایک زانک بیت گوڑا اچھا دوستی یا میرجان کو تکش کسانیا ہمیں آترا میرجان نام منا لچتا بلوچان یک ٹیک کی جدگال کنن جدگال و زانک بین جدگالان ٹیک کا ما سیاغدی داریں بعض وش وجہ میرجان میر کے توت کے توتی معروفی بزا تعریف کت دیوان تو کا بول رہے ہیں چاروں کو گزداروں کا نہیں دیما مانو کائیں وتی دین تری جستنی مگا انچو کے تو گشتگب کے تو دشتیاریے دمگ نشتگے اودا انچو کے ماتی کارو کردانی اما بہت تو ایدگا چیز کے چار تگتن تو اودا شما گندک بوگا ایک کے اودا منظان شما ود نو دربرے یا کہ ودی ٹیچر بزا استاد اچھے بلے ایزے ٹیچر بزا استاد انگائی شما کار کنگائے تو وتی ہما ہندو دمگے نو دربر کے استن اودا لائبریری و کتاب جہاں نشتگو ایشا وانی نگائے آیا ای کارے شمارا بندات کنگے چون یا فکر بوتن تو چھے وڑا شما ای کارا بندات کو جی وجہ میں بندات کنگے کلاسانی ثواب چوش بیتیں کہ صدق زی و میں ہندو دما گزانی اما 7-8 کلومیٹر رائے دیر دراجی ہستیں او دے کتاب جا نوک بندات بیتگ سال کپتے کم گیش بیتنی کتاب جا نام کامیاب آ کتاب جا کارمستر واجہ قاسم بلوچ یک ورنہ روشن فکریں زبان دوست راج دوست قوم دوست و آ میتگ مردم جو باز دینشتگین کتاب دوستند مدیستی ورنہ اتہا حب و وحگ ماتی زبان دو رویدگے ہی میتگ مردمانی سرزمین انتہا ہستند گوڑا میں دلے حبرت دلے وحگ و مرادت انچین جاہی مارا برسید میں زبان وانک جہاں چوشیں جاہی نیست کہ وانک جا بے وانی نگی بیت انچین کتاب جاہی انچین جاگاہی انچین یک واڑی مارا برسید ما آیا بیوانی نے من زندہ و اچکار قاسم بلوچ شعور دا تو آیا منت گوشتوں کے تو جار شنگ بکن انشاءاللہ ماشما کے راہ کپیں مارا سنگت بیل براندہ قوم راج سرزمین مدد کنتے کاری کے بیریا بیتے ای تہا مدد کہتے ہیں ای تہا نصرت کہتے ہیں ای تہا صوبینی کہتے ہیں ما جار شنگو تو آجائے ہمیں جست کت کے چون نو دربرانی کر رہا
وانگه موزا گرین. من گوشت نه وانگه موز نگرین، چونکه ما وتی راجا وتی قوما سرپدیں، بلکہ ما جود نکتگ بلے 16-17 سال بیتے من وتا اما 8 سالہ بیتگاں کہ ماتی زبان وانگو بندہ تو گنگیج کتا بیتگ. ما زانتا کہ میں راج تو کا چی گزگیں چی بیگیں نوستکار حال چین وانینو کے حال چین تو آکے لوٹی وانت آئیے جار واد شنگ بیت گوڑا دا 12 روچ نگوست ہر کسا پاؤن کو ہر کسا وتی واہشت وتی حب وتی وحق پیش داشت. ہمیں وڑا ما پیشگی مائے 5 تاریخا ما کلاس گنگیج کو تھا. ہمیں وڑا گوڑا سوشل میڈیا یا جار سنگ بھی ہر کسا مارا شاباسی دات کی سریں کر رہے ہیں. واقعی لوٹیت زبان لوٹیت زبان واننگ لوٹیت زبان پہزگ لوٹیت زبان دیما برگ لوٹیت. اگا کار شروع مکنے اس بار پا حلوہ حلوہ کنے گا دپ شید کرنے بیتے کار شروع کنے آکار تہا دیما ڈنگر کانتے دار کانتے گارو چیل کانتے گٹو گر کانتے. یہ آستے آستے یہ راہ ساپتیان بنتے ہیں. وادی کے پشتہ میں ایک نسلی کہتے ہیں پایا یہ راہ تو دستے دلا بیت. اگاں ذکیں گپا وکنے کہ کتاب وانگ بلوچی وانگ یک جرم بیتگ. میں ہمیں وتی ملکہ دستیاریا منی وتی جند کسان بیتگ وانگی بنگیج کتگ کیونکہ دومی جماعت بیتگاں بزان دومی کلاسا ما بلوچی کتاب وانگ شروع کتگ و ہر کسی نگاہ ہر کسی لہکا ہر کسی ای بیتگ کہ ہر کس بلوچی وانی تا گنو کی و بلکہ ہمیں سبب بیتگ لاتی مردم وتی دین گفتگ لاتی نا راہ کر کتگ لاتی نا گنوک کستگ لاتی نا ڈوبار تگ. بلے اشیاء چے پیش کتاب جند جرمی بیتگ آ جرم پیش ترگی نہ کانٹ تگ. یہ حبر گنوک و بیساری و شپتالی میں دہرہ بیتگ مرچی یہ کلاس بنگیج بند باندھا ضرور وانک جہاں یونیورسٹیاں کالجاں سر بیتے ہیں. بعض وش وجہ مرجان میر کے توات کے درگتا مارا سرپدی داغ کے شمارا چوں ککرو سسا بوتا کہ شما وتی بلوچی مادری زبانہ وتی علاقے توکا ما لائبریری گزان کتاب جاہ توکا منندے تو مردمانہ بوانی نت من تمہارا بگوش کے بنداتی شما کار کے شما چوکے کتاب جاہ توکا وجہ قاسم بلوچے کا بندات کتا آیا چاہیے چے علاوہ شما علاقے تو کہ انچے کلان شاہر زبان زاند کے اسنا بلوچی ہے آیانی نیمگا ہم شمارا کمک کو دل بڑی گمبتا گنا شما ایزے پرد واحد اکارا رکھتا ہو دیم آورتا ہو شما بنداتی کلاس ہے تو کا چنچو نو دربر بوتگن تو شما وانی تگن. جی وجہ میں بنداتی روچا کہ قرارت ما پسندے و آدھینے کے روچا کلاس ہر ہفتہ کا ہمیں 2 روچا برجم بداریں بنداتی ہفتہ کے پسندے ہمارا 10 گھٹی ہستا کہ میں نے زندہ آئے گا نبیت ادھر کا تھا من تو چاوا رہا تھا وہ تی ملکہ بزان دانا کا دشتیاری نہیں تھا
همی روچه من دستگفتی صحابه پس کفتم دیگه روچه که جمعیت اولی روچه تا دینگه ما کلاس بنداد کتند همی روچه 12 نفرت کگد من هرچی گپی هرچی کسوی بیتا گوڑا گو واجکار محمد امیری ہے کہ منوتی ناکو بیتے گو آئی گو کتاگ باجہ محمد امیری ہے شور گو منا گون بیتا بندہ تا میں ملک مردم ملک شاعر نوشتکار بلکہ صحیح نہ بیتگان یا صحیح بیتگان دستگاہ بیتگان بلے میں کار بنگی جیا واحد بیتا رندہ دوستانی ہمبلانے بیلانے برندگانے دلوڈی مارا رنترا دومی سیمی روچا رستگ دومی اپتگا میں کلاس کے بنگیج بیتا ماچ چابارا اور امرائی ایت کے من طارق حسین ہوت و محمد امیری یار دوئیں چابارے چم و چراغنت بلکہ بلوچستان بیریاں بلوچنت بیریاں عظمتکارانت بیریا مہر دیانت تو بیریا بخشنت گوشان امرائیہ واجکار ماسٹر رشید دیگی یک نفرے کہ وحش بلوچت اہم چابارے شادر برجا وانگت ایام میں حال اس کو تگت منا پیش کے روچے فونی کت کے مانش میں کلاساں کھائیں یہ گپ ہمارا باز واش لگت ما باز واشال بیتے آواز کا واشا جائے کنا سنگان مردمت ما یقین گاڑی ہو رو ہمراہ آت کی ہمیں ہفتگا باوکلات سنگت اتکے تھا واجکار پسند پارٹی کے بلوچستان کلانے شاعرانت یہ ہم اتکن کلاسان نشتانت ایسا ہمارا دل وڈی دات وہ دلگوشی درس دروانت دلگوش داشتانت ما کس طرح سے کلاساں بندات بکنے سوشل میڈیا یا منو قاسم بلوچا یک دیوان جوڑ کو دیوان پیم کو تا دیوان تہا ملک زبان ادب سرکماش استاد لباس دشتیاری کی آئیے مہر مدام میں دشتیاری سرا میں ادب سرا میں زبان سرا سائل بھی تک واجکار حسن جام اور کوت اے سرجم ما اور کوتان دیوان جوڑ کو تو ہر کسوتی وائشت تا کلاساں پیش کوت ما ہمیں دیوانہ شامل کوت تو گندے لاتیات کو لاتی نیت بلے رنترا سیمی ہفتگا مدید میں باسک ہما وانندے کمو نزورانت منجار شنکوت سوشل میڈیا ہیں کہ شما امرائی چون بکنت شما سنگت پارٹی چابار گلے کر گورے یہ حال من باز جاگایا بازیں دیوانا شنکوت کہ شما ہر ہفتہ یک دو نفر بیایتا بلکہ لیڑو وتی باراوت بارتا ہے بجی کارتا ہے دل وش بیت بلکہ اما نو دربرانی واسطے دل وڈی کی بیتے منی تہا نہ نزوری کہے تو نہ کہ ملوری گندے اچکس نیت تا آہرا اچکس پا ما ایگا پا نیت کو ما شتیات کی نو رندہ روچ پروچا میں نو دربر باز بیتانت روچ پروچا میں سنگتان تہا رویات
چیزی یاد گرفت سیمی جلسه یا سیمی روچا من اینی کرا املا گرفت بزن چا پشتا اما درسی که ما داده گفتند سه چار دروند چا سیاه راست نویسه که داده گفتند واسه املا گرفت اشانی کها یک نفریا واجکار عبدالله جدگالت آیا ترجمه نمره صابرت آیه اتی گفتا هیچ ردی نیستد دیگه واجکار حدیثون امراهی حدیثون امیری که آیا هم یک ردی ماند همه وڑا مدیس سنگت درست وانگو نویسگا سیمی جلسیا 50% برز سوهو زانتکارند ای کلو وادی من کتگت ترجمه دیوانا ترجمه سنگتانی سرا باوے سنگت کے مارا گوان دیوانا تشتیاری ہے پارے ہے گے ہے ہمیں میواتی تشتیاری ہے گرو گرے بازیں نوشتکار ہستان بازیں زبان دوست هستند و سیاست مدار بلکه ما کمتر گشتگند ما یعنی این نمیگه مرا بازی امید نبیتگ بله دومی کلاس که من پلان تها بنداد کتند بلکه ہمیں سیاست مدارات کند بله میں بلوچ نویسکار بلوچ و حقداروک نیت کند بلکه سوشل میڈیا هم میں ہمیں کلوانی سرا یک منواری هم ننوشتش بله ما کار اما روچه که بنداد کتگ ما وقتی کوپگانی زور چارتگ وقتی هاتیگ چارتگ و هیچ کسی نمیگه بلکه پایت چیزی ها نہ پا کتاب یا نہ پا دفتر یا نہ پا کلو یا نہ پا منوار یا نہ پا دیگه یک چیز یا امیدوار بودتگم بلکه سیومی اکتگا استاد علی بخش دشتیاری گماعت اوار کب هم گرنچ بیت هم ما و سال بیتے ہیں ہم نو دربر استادا گپڑی کتاب گونت 20 برز پا یک کتاب جایی 20 برز پا دیگ کتاب جایی درگتا من پلانی کلاسم بنداد کو تگتند چوبی یک شنبه دوشنبه سه شنبه پلان رو گایتا پلانا پشنبه جمعه صدیقزی استادا ہم پا ایک کتاب جایا 20 برس بلوچی کتاب آورتے گو تو ہم پا آیا وادی کے کلاس میں گوٹسرا رستانت نشتنت مشاعرے بندات کو تو بعض واشت ہم مارا واشت لگے تو ہم سنگتا ہوں بعض وش وجہ مرجان میر کے تو آت کے درگتا ہمارا سرپدیدہ وتی بنداتی وانو گزانک کے شما شروع کتا ما وتی علاقہ تو کا صدیق زیا اور رندہ پدا اولانا او دواہیں جاگہ شما کم کم ما وتی کلاساں گرہ کو وانے نگائے آیا ادھر کتا ہمارا تو گشت کنے کے شمے وانے نگئے تو قاعدہ عالی شما بچکیں زاگا وانے نگا یا کشن تو کا زال بول بزن جنی آدم ہواریا ہورن گون شما گونن تو وانن گو بارے ادھر کتا شمے اڑان دو دیگا جنجال چی استن کے اگر جنین چکی بلوٹیت وانگا ایا شما کلاسانی تو کا ہم نشتو وند خود کا اگر نا عالی شما بچکیں چوکستا ہما وانے نگائے جی وجہ جنی آدم ہیچ اڑان ہیچ جنجال نہیں سنکے بیت میں کلاسا پلان اتہا یہ کتاب داران جنی آدم بیتا ہے 12 نفر 13 نفر بلکہ جنی آدم مدام اتکا ہے بچک اتکا بچکانے تو گندے بارے اتکا گو بارے نیت بچکانے تو حال آتے ہیں
इतके पटे मातकगंत मुदा मातकगंत बले जन आदम ऐशाने तांची मर्दम से के मनी निगाह हमेशा के बांदा तिरुचा दस्तियारिया वत वानेंत कनंत सोशल मीडिया तहा मन कार कनगा यक सालिबित जुदा यक दीवाने पजनी आदमा जोड़ कुतग गिंदा जनी आदमा हिच मुश्किल नहीं क्लास में भी आते हैं आएगा सोशल मीडिया या बाज हुकूमत कनगा ऐसा नहीं तहा यकी नामा मन गिरा ग्रानास जाम बल्कि पदस्तियारी बांधा तक वानेनो की बितें वो अमित चो उम्मीद मना इश्य सेंचा इश्य बुद्धा इश्य जातो जाने का हसन इश्य इंशाल्लाह प बांधाती रुचा पदस्तियारिया बल्कि तो बलूचिस्तान वास्ता तैयार बितें पूछे के रुचा के अब्तर पुलने किताब जा आया पुलने बाहर अब्तर किताब जा मैं आधार नो ने माँ क्लास बलूची बिंदात पंत गुबानोक रईमा परवेजपुर के आया जलातुन अब्तरी पन्ना मनवत दातक पेश ऐसे के क्लास में बिंदात पंत सोशल मीडिया या के एक दीवान हस्ते बानुकान दीवान आई तो का दुरुस्त बानुकान मना सर सोच कनेगा जवाने जवाने मैं गुहारंत जवाने जवाने सेंच हस्ते और बुद्ध देश हस्ते जहाँ तो जाने के वाहन दांत दरबार जहाँ मकतबा मानते मास्टरंत उम्मीद हैं ये बांधा ते रोचा हमें नज़दीकें रोच के चम्मा अंदरंत हमें रोचा ने वाने नोक बंत ओशिया एक अपा पजाज़न गुशां बल्कि मनी गिश्तरे निगाह बानुका निसरांत मैं बानुकिन गुहार फक वहगमंदांत खबर जीरांत अगर चीज़ें कोशिश अमा ते वाश्ता ते कारा अमा दर्श दरवंता टेम सरा निविसान टेम सरा कारां ते ओह अंचे मर्द में शानी तहा बितक क्लास ना बल्कि सोशल मीडिया या दा 15 रोचा माती जुबानश शौक वंतगो शौक निविसगंत असला मनी जन वत बावर न करें के 10-12 रोचा यक मर्द में यक जनी आदम है के दौमी जमात वान का बितने आज शो शौक होती माती जुबान अभिनी विसित ये दरगत हमारा इच मसला इच मुश्किल इच नगीगी नेस्टेंट क्लासान अतकगंत पुल्ला नितहा 10-12 मात में गुहार अतकगंत बरबरे मनवती लोगे वानु का हमरा ये बुरता के अहम ज़ैद राबंदा बाज सोंत बाज जानकारंत लोग तहा मनवाने तक अंगतन वाने गिंत पाई उम्मीद बुरता के मैं मातु गुहारा ने तहा बिस्तर वहाग वदी भी बीतते हैं मैं बानुकिन गुहार के आई पन्ना महल बलूच अहम किताबदार है मिस्तुतान है आइए हम ये तगाजा पेश कुतक के ब्या मैं कर रहा मनी किताब जा बलूची वानग बिंदात विकान मिर्जा मीर गुरसा तोती बलूच राज बलूच नौदरबर अमा के आस्था बलूची ज़ुबान बलूची ज़ुबान तहा के लेक गुआनग लोटन तो चीज़ी दरबरग लोटन अमा नौदरबराना तो चूने कुराई चूने पैगाम देव लोटे
هیچ مسئلہ نہیں، هیچ مسئلہ نبی تک دا 12 جلسه وعده کی حد کگان پٹیم اتکو پٹیم شتگان شاک زرنگ بیتگان جوانی سنچش بیتگ جوانی زانت زانش تو بدیگ بیتگان زانت زانگ تھا انسان پا ادب ادب پا وانگ وانگ پا زانگ منی کلو پا وطی سرزمین گوہرانی واسطہ بلوچستان ما لج گوہرانی شما پیسو اسی کہ ما پنجگ براتانے شما وادی کہ میں پنجگ دبیتا ای کار کنگ ای راہ روگ پا ما آسانی بیتے ہیں تو سرزمین براتا ای راہا پا وطی گوہرانی واسطہ پچ بیکنن تو منی کولو پا سرزمین پیتانی واسطہ اسی کہ میں گوہران مزنی وانک جہاں راہ بدیں او ہی پابندی بپروسن بلکہ ای پابندی میں پشت رہو گے ثوابیں بنی آدم ز علم یابد کمال نہ ز عصمت و جاہ و مال و منال انسان گو علما گو زانت زانگا کمالات رسیدتے ہیں نہ گو ماریاں نہ گو ماشینہ نہ گو ملکتا نہ گو ذرہ چو شم پہ علم باید گداخ کی بی علم نتوان خدا را شناخت چو موم بتی وڑا پا علم واسطہ علم رندہ باید بسچے کہ بی علم بی زانگ خدایان پجارت نکنتے ہیں خدای پجارگان پائیا نگیگین پائیا مشکل ہیں ذات زانگ کتاب وادی میں چاگرد تہا بیعتیں امیدن کے روشنائی کہتے ہیں کتاب علم ذات زانگ روشنائی کارتے ہیں ہیچ مسئلہ نبی تک ہیچ مسئلہ نیستیں کہ میں گوہر بیائیں بلوچی کلاساں شرکت بکنن باہر بھی دیران تو دیگے علمی دیگے زبانانی دیگے وانک جاہاں بروان ای پابندی نباید پیسہ پابندی بیار رہیں میں چاگرد نہیں باہر ہیں بانوک میں چاگرد نہیں باہر واد کہ ای کہتے ہیں گما ہم کوپک بیت گما ہمراہ بیت گوڑا راہ روگ پا ما ارزان بیتے ہیں گرسرہ واجہ مرجا میر مرتی باز میں نتوارا کے تو تی گرام بائیں والا چوات کشت حد کے پوما گپ پتران کت او مارا بازیں سرپدی ملے تو آدھگا میں گلیں چاروں کو گلزاروں کا ہم جوانی سرپدی ملے بائدیں کہ میں آدھگا ہنچی ورنہ ہستن تو نو دربر ہستن کیا علم و زانتے پیڑا آہانا آسراتی و سہولت ہستے اہم ہوتی علاقہ تو کا ہنچی کار کے شما کا نگائے ہنچی سوشل کار بکنن وتی نزدیک گورا ہنچین دانشگاہ تو کا او اسکول وتی لوگان نزدیک ہنچین ٹیوشن سنٹر و وانک جا شہر بکنن تو وتی گنڈو ایدگا برا تو وہار کے استن ہانا وتی علم روشنائیا چا روشن بدین تو وتی چاگردہ روشنا بکنن تو آدگا عربی و ایدگا کار کے استن چاہم تو چوتی آو کی پدری چا برکنن و گور سرماتی یکرن دی پدا منتا کریں کہ تو اتکے گوما گپون تران کو تو وتی گرام بائیں وادان چے واد داش و گوما حبر حال کو و امیدیں کہ بلوچ راجہ رہتی داتگیں سکین تی پنت تی سوچ دوست بنتے ہیں تو تی کاران سرا آدھگا قوم ہم عمل کن تو انچو چیزی پیش داری و دیگا یک سلامت باتیں واجہ ودا بس بلوچ استاد علی جمعہ زامرانی وادگی استاد کے دیوانہ ساڑی اور ساجوان تو سرزمین بلوچستان ہے بیگ برہندہ گراناز شاناز و ماناز انگوحال جی وجہ ذات و زانت بے بہائی مڈی ہیں کہ خداوندہ انسان بخشاتا ہے
چطو بکنے ذات و زانگا شنگ و تالان بکنے ذات و زانگ علم آ قوم واسطہ راج دیمروی واسطہ یک مڈی ہمیں چو توان ہمیں چو آٹیگ منع ہستیں ہمیں چو آٹیگ طرح ہستیں ہمیں چو آئی ہستیں وطی آٹیگ مطابق ہر برگ پبال وقت کار بکنت خدمت بکنت پراج واسطہ پراج دین روی پامے در تپوچاں پاما گریباں پامی سان رندہ ببیت ایسا وقت نیاز ہستیں ایسا وقت لوٹ ہستیں میں مات ہرچون در تپوچے میں مات ہرچون پیریں ماں نوشیں کہ میں مات پیریں مرچی موبائلی بدیں مرچی منی میزان جن ورنہ ہیں منہ طاقت ہستیں منہ آٹیگ ہستیں منہ قدرت ہستیں منہ قوت ہستیں من وطی پیرزال ماتا کہ منہ رودیں تکی منہ شیر میچیں تک من لیلو لیل ونتگی کہ لیلو لیل کنا بچی گا بچی من یک روچی ورنہ بیتے منہ کوپگا کنتا یہ ڈہے بلوچستان منی وطن ہے منی مات ہیں ہرچوں درت پوچھیں ہرچوں غریب ہیں ہرچوں بیوس ہیں ہرچوں کسی نیست بیوس و بے کس ہیں بلے من چطو زکیں روچا من چطو وطی کسانی بیال رکنا کہ وطی کٹا منہ نادیں تے وطا روتیں تے من چچو بیوس تا من چچو ضعیف تا کہ من جاندر آتا من گودی گورا دات من شپاں گریت بیواب کت آئی تحہیر بورت من پمن بیواب بیت من گوازگے شاگی بندی شکیں تم تو من واب کبتا ہوں بیواب کت من چطو آروچے بشموشاں او بلوچ من چطو دیگی اکی رندہ کپاں کہ منی مات نہنت منی ڈہ نہنت منی سرزمین نہنت منی پجار نہنت منی قوم نہنت منی راج نہنت پرچہ آئیے پھول لستیں پرچہ آئیے رنگ ہستیں پرچہ آئیے روشن ہستیں پرچہ آئیے قوت ہستیں پرچہ آئیے آٹیگ ہستیں من ہماری رندہ ہچ وقت سیب دار نہ باں من ہرکس شہر رنگ ہوتی براتا ہوں گوڑا ہمیں پیرزال ماتا شوق بکنے بسنگ گا رہے ہیں بلوچیا بسنگ گا رہے ہیں میں چاگر سنگارہ بھی دیکھتے ہیں میں چاگر کہا برا کہتے ہیں میں چاگر کہا شوقیں دروشن کہتے ہیں میں چاگر کہا نوکے مردم والی دیکھتے ہیں میں چاگر کہا جوان فکر کہتے ہیں دیکھیں زبان ہم یاد بگریں فارسی یاد بگریں بلے فارسی رندہ مبیں ماں اردو یاد بگریں بلے اردو ہے رندہ مبیں عربی یاد بگریں عربی یہ رندہ مبیں یاد بگریں بزانیں سرزمیں علمہ بزانیں سرزمیں وہ آیا وطی زبان کہا وطی قوم واسطہ ایر بگیجیں وعدے کہ من فارسی بنتگ من سو وہاں سرزمیں رہبند فارسی ہے اوڑا آئیو بیاں یا علم ذات زانگا وطی ماتی زبان کے بازیں کن ڈیستاں ہمودہ ہرگیزش بکنا من اردو انتا اردو آزمان اردو حساب کتاب من انگریزی وانتا انگریزی کا بیان وطی ماتی زبان ہے کنڈا پور بکنا وہ نہیں کہ من پہار بکنا لوگاں نے تو کا فارسی عبر بکنا
دیوانا انتہا من بلوچی بنویسن که بلوچی زنده عیبه ببیت نام پهریگا من الحمدلله من میرزان اما کسانی چه پهریگ بیتا که بلوچی نوشته و بلوچی پچ و پوشاکانی تهایا تاکه بمیرن و هرچ ملکی اگوان لندن بیشتر رو سویڈن بیشتر تهران بیشتر رو شیراز بیشتر کراچی بیشتر رو اسلام آباد بیشتر من که ہمیشہ من ہمیں وڑا پیدا بیتگاں خدایا منا یہی بار ہے دو ربی دل بخشا تھا بلوچستان ہے گوڑا من تو ہمیشہ زیب داراں وتی قوما وتی راجا وتی ورنایا اتفاقی نیم دعوت ہیں اتفاقی نیم اتفاقی جوانے کار شہر بنتے ہیں سرباز دن سرحد و سراوانا واجہ افغان بود کسی سرباز دن سرحد و سراوانا پہرگ و پنوچ و گہ و لاسار ہنگ و بمپوست دن حد مینابا بنت و پسکرد و زرگور و چہبار نہیں کہ ما ایرانی بلوچ تنہا بلکہ دہب و سیوی و حضار کل بلوچ یقین ہوگے فرزندن گو ہمیں یقین جامع و شلوار چاکر و گہرام یلیں پسگ نیلنت ملانک بندے بشا لیگار چون بلوچا ایشات بیت پروت نام بیت دوز و رازن و اسرار رازنی ساندانی گورا اے بینت دوزی پا بہداریں بلوچا آر واسکر بلوچ منی مات منی گہار منی راج منی قوم ہر کس منی توارا عشقنگنت منی حبران گوشتار گنت سلامت و شوبین باتر شمع شوبینی شمع دیو روی منی وحب و وحشتنت کرن دی پداتی منتا کریں والی جمعہ زامرانی و چمہ کستر ودا بخشنے مگا ماتی منتا کرے کہ تمہارا وعد دات وعد کے وہ دیمے دک وہ دیمے دیوانا تک کہ اللہ گنجی رحمتانی باخر بات